ماما تاجو، نے سما ءِ ہندن انگلش کیوہ نہ کہ انگریز آک ہم حیران مریرہ۔ او کنے آنبار تو کس انگلش it ہیت کننگ کپک۔ اگر دا انگریز آک کنے خنر نہ، گزرہ دیرہ کنے تینا چنا تے انگلش ہیل تننگ کے۔ اڑے قربان، اڑے قربان، اڑے او کاٹم پاش، انگریز آتا شوان، اگر نے داخس انگریزی بریک تو گڑا نی دا پا کہ اکڑ بکڑ پمبے بوئے انگلش it انت پارہ؟ ماما تاجو، ماما تاجل، او انگریز و دشت نا براہوئی افس کہ اکڑ بکڑ کریر، یا مستونگ نا توت خور افس کہ ٹلی خلیر۔ او ترکی ٹی او بھلو بھلو گڑا جوڑ کرینو۔ او ماما تاجو پیر مسوس، عقل ہیل کتویس۔ خیرات مسٹ دا شش پٹی آ مارکے۔ اڑے او انگریز آتا بولو، نی ہم ترقی کرینس کہ کاٹم نا دلا نا چپ آنبارے۔ نی دا پا کہ کرے انگلش it انت پارہ؟ ماما تاجو، او ماما تاجو، خیرات نا خریوہ نا چشمک آتیان نا بک اس ہلیو۔ او کرے، او انت کہ پاسہ پا، او ہرا بنک۔ او براہوئی تا ہیت آتے بنپک۔ نی نہانس انگریزیک یار ماما تاجو، بس نی ہم۔ بس کر خدا ءِ تینا منہ، انگریز آتا بولو، انگریز آتا خچر۔ اسہ پین سوال اسے نا کنا جواب ءِ پا، دا استار آک دے آن انتئے نظر بفسہ؟ ماما، داخس ہم گنوک افٹ کہ داخس نی سمجھینگس کنے۔ دا سوال نا جواب ءِ پاپر خلینے ماما تاجل۔ استار آک نن درست ڈپٹی کیرہ، دے آن دم درینگرہ، غریب آک کارہ خاچرہ۔ کنے ہر سوال نا جواب بریک، مرو نا اسکول ٹی خوانانٹک۔ مرو نا اسکول ٹی خوانانس کہ دا حال نا نی دونس، مرو نا اسکول نا انت حال مروئے؟ نی کنے دا پا کہ بے بس انت پارہ؟ او ماما تاجو، تاج تو اف نے، عقل ہم اف نے۔ نی بے بس ہمود پارہ ہراد کہ بس اف۔ ہر کسے کہ بس ارے، اود بس والا پارہ۔ دنکہ ننے بس اس اف، نن بے بس ان۔ خرمو اس تے بس اس ارے، او بس والا ءُ۔ ماڑو اس تے ویگن اس ارے، او ویگن والا ءُ۔ نے سائیکل اس ارے، نی ماما تاجو سائیکل والا اس۔ خبر جواب نہ تسن۔ لخ دے لعنت زندگی آنا، صبح، شام، پیشیم، دیگر، بے بس نا مار۔ مرو نا اسکول ٹی خوانانس یا باغ تیان صوف دزانس۔ بس یاراک دادے لیبو، بندغ نا چینل ءِ سبسکرائب کبو، ویڈیو ءِ لائک کبو، نن ہندنو ہندنو مزاحیہ ویڈیو نم کہ اتینہ مون ایتنہ تو چینل ءِ سبسکرائب کبو۔ شکریہ، مہربانی، ویری مچ۔